قدمنا لكم الشيخة حسنية. Toujours مع الشيخ مروان ويسي غنيفة، وربي يخلي لك ميمتك. هذه الأولى محمد بوصدرة خويا بزاف بزاف. امين باريك وخويا شيخ الرباط. وفي خاطر كاع الحباب اللي يبغونا صحة، يحيى اسماعيل صاحبي ودراعي اليمين وناس ولاد مراحة. يا باريكو صوالحي خويا صوالحي تاع الشيوخ، فكرني تاع بكرية. ايوا اصحابي وعلى خاطرك درتك اللي ما ينديرش ودرتيني على شيء راه يبغيك. شكرهني فيك من غير عفيسك. يا عقلي فيه ويا حسنية، عقلي فيه وكي درتيني. خويا تدير عليا كوطرة هاي هاي راي. الشيخة يمينة السيقلي يا اختي اختي قامات دوما يمينة. احمد حدفي وناس الركابة حسين صاحبه. الشيخة يمينة السعيدية، الشيخ مرسيدس خويا بن عمر عطوة، امين ماضونا الشيخ الرباب وناس la zone huit. الشيخ شوشو وفي خاطر كاع المشيخة اللي تعطي القدر صحة. الشيخة حافظة والشاب الصوفية، ما ننسوش الشاب ماميدو. يا مازال مازال حبيبي مازال نبكي وفوت محنتي عليك. حبيبي يا حسرة هني كنت نبغي ونبكي عليك. الله يبين عشق خيانة أبو صدرة، عشق الخيانة ما جانيش على الوسط. المهم يا عشق الخيانة هاي راي، عشق الخيانة ويلي أنت على العين الري. أنا عندي الكبدة يا بصح جاف يا ما حسني ولا خبرونيها عن ضيمة يا خبروني شيلات وعليها كبدة جفاتي. حبيبي يلا معاك يا الميمة لما قلبي عشقه وزاد والفه. اسمعي يا لي يا عظيمي من قلبك عشقني وتلقيني. يحيى الطالون صاحبي بزاف بزاف، فيصل خويا والبركة عليك الجديدة. كريمة شريكتي وغاشي باباني، دحمان خويا والبشير وقالوا لي حباب. يا ويا فتوى هاي رايي ويا فتوى وحلا يرجعوا. المهم يا وحنا كبرنا عن طيري وحنا كبرنا. كبرنا ولولادنا حفيظة. يلا يا العلي المهم هذه الخدمة حسنية وسمعتنا عيطك. ماشي خبزة نمر والليلة مقديرة. في حال دارها يا الحبابات والدار داري ويجي خويا كيف غالي. خاطر نوري شريكي بزاف بزاف يحيوا ناس وهران حبابنا امين تيتانيك خويا بزاف بزاف. في خاطر دي جي موسى وخيا زين الدين وعبد وهران مصطفى شوشو ناس طريق وهران. خاطر خديجة ناس كونسيدير هاشمي لاكوست وكاع غاشي سيدي سعيد وبنيات حومتي وليدات حومتي دي جي سفيان او ناس الكارسون. واه مروان خويا واه يا وين بديت نبكي والحمى في قوايمي وياي يبكي. يا من قوة الدمعة تصبح مقدم شميخة حبيبي. واختي واه قول خويا قول ما جيت صاحبي ناس العيون وربي يخلي لكم وانت كما جيت. خاطر ميمي خويا بزاف بزاف وناوي حبيبتها ونحن ناس معسكر حبابنا رشيد اختي ولا فامي بني الروتوتي ما نسيتكش نسيتي سعيد بزاف بزاف. من عند الشيخ مروان يحيى اسماعيل صاحبه بزاف بزاف. الشيخه فاتحة الشيخه فاطمة الروخ اختي العمرية الزرقاء وفي خاطر كاع المشيخه اللي تستاهل وقر صحة. خاطر لي ديسكير تاعنا دي جي حليم خويا وغاشي غريس امين ديسك لاكادير. ومن عند الشيخه حسنيه قالت لك حي لي خضرا حبيبتي قالت لك سقسي القلب وين رايح اخويا. في خاطر كاع الحباب اللي نسيناهم كل واحد باسمه يحيى جلال صاحبي امين. وفي خاطر عيشه وميمتاح بزاف بزاف عبلا اختي ما نسيتكش. حيها وحسنيه اختي واه واه يا حي.